جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ الحمدللہ، اللہ تعالیٰ نے جتنا بھی شکر ادا کیتا جائے کم ہے کہ جیڑی ساڑی ڈیوٹی لگی سی، ساڑی ایک ذمہ داری لگی سی، اللہ تعالیٰ نے فضل و کرم نال کمپلیٹ ہوئی ہے اج۔ میرے مولا، تیری رحمت سے نکلا تیرے رستے میں، کروں گا میں مکمل اپنا وعدہ تیرے رستے میں۔ میرے مولا، تیری رحمت سے نکلا تیرے رستے میں، کروں گا میں مکمل اپنا وعدہ تیرے رستے میں۔ کوئی بھی کم ہونا اللہ تعالیٰ نی رضا سو بغیر ممکن نہیں ہے۔ جدوں معاملہ اچھنا بیٹیاں نا رحیم بھائی، اللہ تعالیٰ نی بہت بڑی رحمت ہے والدین واسطے، لیکن جس لے جوں جوں بڑیاں ہونیاں تے پھر والدین نی جیڑی فکر ہونی نا، او زیادہ ہونی انہاں نے فیوچر واسطے۔ بالخصوص جس لے معاملہ اچھنا انہاں نی شادی نا، ساڑے جیڑے رسم و رواج جے نا اساں ہن اپنائی گھندے، انہاں نے جال وچ اساں اتنے پھسی چکے ہیں نا کہ معاملات جیڑے ہیں نا بہت زیادہ مشکل ہوئی چکے۔ حالانکہ اے ساڑے اپنے بنائے گئے سارا سسٹم ہے۔ تے پھر ہونا ہے کہ کچھ والدین بے بس بھی ہوئی جانے۔ اے کوئی ایسا معاملہ نہیں ہے جیڑا کہ اس وجہ سے رکیا ہوا ہے۔ اللہ تعالیٰ ایسے اسباب پیدا کری ہونا ہے کہ غیب سے پتہ ہی نہیں لگنا ہے کہ ایسے معاملات ہوئی جانے۔ تے ایہہ جیہا کیس ساڑے سامنے آیا سا، ساڑی ایک سسٹر ہے، انہاں نی شادی سی ہے، تے انہاں نی والدہ جیڑے ہیں نا، اساں نال رابطہ کیتا، تے الحمدللہ جیڑا نی شکر اللہ نا کہ او سارے معاملات طے پائے۔ باقی رحیم بھائی، تھوڑا جیہا ایکسپلین کرسو۔ بالکل، کہ جیڑے سن نا مائی اور انہاں نا تعلق چکسواری تو سی۔ ٹھیک ہے۔ تے بیٹیاں ماشاءاللہ انہاں نیاں ترے سن غالباً، تے انہاں نے جیڑا خاوند ہے نا، او سمجھی کہ انہاں نے سرے کونی، تھوڑا جیہا دماغی طور پر۔ اس طریقے نال جیڑا نا انہاں نے کار کونی جیڑا نا اس ٹائم اتھے، تے پھر آپو لوکاں نے گھراں نے اندر جائی کے کم کرنا، برتن دھونا جیڑا نا، ظاہر گل ہے بڑھاپے نی عمرے چ ہن بندہ نہیں کم کسے نے کری سکنا، بندہ تھکی جانا، نوجوان بندہ تھکی سکنا، تے پھر مائی اور پھر انہاں پاپے نال رابطہ کیتا، پھر اساں وی جتنے وی سارے خاموش ڈونیشن جتنے وی دینے، بڑی خاموشی نال اچھی راتی کے وی انہاں جیڑا نا تعاون کیتا مائی ہوراں نال۔ تے دعا ہے اللہ پاک جنہاں وی حصہ پایا، اللہ تعالیٰ قبول منظور فرماؤن، تے مزید اس تو وی بڑھی کے جیڑا نا اللہ تعالیٰ توفیق عطا فرماؤن۔ جزاک اللہ جی، بالکل ساڑا پہلا اس قسم نا پروجیکٹ سا، ویسے تو کرنے رہے، شادی نے معاملے وچ پہلا سا، لیکن الحمدللہ، شکر الحمدللہ کہ اچھا ہوئی گیا سارا کچھ۔ کیونکہ جس لے والدہ انہاں نے کال کیتی ہے نا، انہاں آخیا کہ اساں کی جہیز چاہینا ہے۔ میں ایسا جہیز نہیں ہے، کیونکہ بہت بڑی بیماری ہے جہیز، جس نی وجہ سے کافی بچیاں نا گھر جیڑا نہیں بسی رہیا۔ تے سپیشل میں شکریہ ادا وی کرساں روپیال آلیاں نے وی، جنہاں ماشاءاللہ اساں نال تعاون وی کیتا، تے اللہ پاک انہاں کی وی جیڑا نا خوش آباد رکھے۔ بالکل، جزاک اللہ۔ تے پھر انہاں کی والدہ ہوراں کی میں بایا سا کہ بچی نے معاملات جیڑے وی ہیں نا، اس نیاں جیڑیاں وی خواہشات ہیاں نا، او شاپنگ وغیرہ خود کرے، اساں سارا کچھ سسٹم کرساں آ۔ الحمدللہ بھیناں بھراں نی مدد نال او وی ہویا اور راتی ہوئی گئی ہے مہندی وغیرہ، تے اج انہاں نی بارات ہے، تے اللہ کرسی ہے کہ اللہ تعالیٰ نصیب انہاں نے چنگے فرمان ہے۔ ادریس بھائی، انہاں نا شکریہ وی بھیناں بھراواں نا جیڑا اساں پر بھروسہ کرنے۔ بالکل، ویڈیو بنانے نا مقصد ایہہ ہونا نا کہ تساں اتنا ٹرسٹ کری تے اساں پر یقین کری تے اتنا کچھ کرنے ہو، تے تساں واسطے، بھیناں بھراواں واسطے ہے کہ تساں کی پتہ لگا کہ تساں نا پیسہ جیڑا نی کتھے استعمال ہویا، تساں نے سامنے سارا کچھ۔ تے ایہہ ساڑا مقصد ہونا، کیونکہ ساڑی چیریٹی کونی ہے، کوئی اس طریقے نا ادارہ نہیں ہے۔ ایہہ سوشل میڈیا پر ہی ہے جتھے کہ اساں آواز اٹھانے ہیں، کوئی اس قسم نہیں ہے، دو تریاں دوستاں نی ٹیم ہے کہ رلی ملی تے کم کرنے ہیں۔ الحمدللہ تساں نا بھروسہ ہی ہے، ایہہ ٹرسٹ ہی ہے کہ سارے معاملات جیڑے نہیں ہونے۔ تے اج انشاءاللہ تساں دساں ہے تھوڑا جیہا سیٹ اپ جیڑا اج لایا ہے شادی نے حوالے نال۔ تے اللہ تعالیٰ مزید برکتاں عطا فرمائن، غیب سوں مدد فرمائے جنہاں ساریاں جو کچھ انتظامات کیتے۔ جزاک اللہ جی۔ تساں ہن کھانے نا جیڑا بندوبست کیتا اساں، او وی تساں کی دسنے او دسنے آں، تے پھر انشاءاللہ جیڑا کوئی نواں پروجیکٹ ہویا تے انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جی بالکل، اے سیٹ اپ ہے جیڑا کہ انہاں نے گھر ہے، بالکل گھر تے چھوٹا جیہا، انہاں نے اتنی جگہ تے نہیں ہے۔ تے پھر انہاں اتھے ہی اپر کوئی مکانے نی چھتا پر تھوڑا جیہا سیٹ اپ لایا ہے۔ تے اے تین چار ٹیبل ہے، مہمان اچھسن، برات اچھسی ہے، تے سارا کچھ انتظام کیتا جاسی۔ باقی رحیم بھائی اچھو، تساں کی دسنے آں جیڑا کہ کھانے وچ مینیو جیڑا ہے نہیں ہویا۔ کوشش یہ ہوئی ہے کہ بچی نی خواہش نے مطابق محسوس نہ ہوئے اس کی کہ اس نی جیڑی تقریب ہے نہیں ہوئی سکی صحیح طریقے نال۔ اے چاول ہے، بریانی ہے، سارا سسٹم۔ اے وی دیکھ چیک کراسو جی۔ اے میٹھے چاول ہے تے اے نمکین چاول ہے۔ تے اے گوشت ہے جی، چوزا۔ تے اس سائیڈ کیا ہے جی؟ اے مینیو وچ ہے۔ اے وی چوزا ہے، دو دیگاں چوزے نی ہے، باقی ہے کہ کھانا شانا۔ ہاں، بوتلاں، مطلب کہ سارا تساں کی سیٹ اپ دسیا سا، لانے سے نا جس لے سارا کچھ تساں کی دسیا سا۔ تے جزاک اللہ۔ دسو۔